iyo wararka iyo wixii naga soo gaadhaba caalamka. Wararkanu maanta idin hayno waxaa ka mid ah haddaba Ismaaciil Xurre Buubaa oo ay naftii diiqa ku jirto dhakhtarka markii la geeyey uu ka soo baxay habeen wiigii u horreeyey, wiigii u dambeeyey madaxtooyada markay saacaddu ahayd 2:12 ay wada fadhiyeen Muuse Biixi Cabdi iyagoo loo keenay caana geel, dabeetana laga raacay un caanaha geel ku darso. Haddaba meel kastoo aad joogto dunida dacaladeeda, dhakhtarka markii la geeyey isla markiiba waxaa laga helay jirkiisiinay caanahani sunaysnaayeen. Muuse weydii haddaad hiil guuley tahay iyo haddaad gumbuur tahay, haddaad awal tahay iyo haddaad habar jecla tahay, haddaad isaaq tahay iyo haddaad islaam tahay. Weydii Nacalaba Yoolis iyo suntiisaba, isagaad weydiinaysaa Nacalaba Yoolisow ina Buubaa hadduu dhinto weydii Muuse Biixi, ha weydiinaha marawal madaxtooyadana may joogin kumana yimaan. iyadaba waa la sumaynaa Sudaan Xasanba waa la diiday oo male waa la waayey. Ninkaasi haddii uu dhinto waxaa ku leedin horta Muuse Biixi, waxaa kaloo ku leedin yarka madaarka jooga ee inan gumeedka ah, lafiisa ah, ee nacaska ah, ee duqunka ah, ee ka dagaalami waayey maasada marwada qaadaysay u diiday sabax. halkii Sudaan Rashiid lagu sameeyey iyo saaka maan gelini saymaha waxba yaana sii dhex gelin waa surgacayaay. sidaadan anuu kula hadlay saaka oo idil, saaka oo idil dhegayso. xiri mar baan idhi tabaalada adduun tooga inan kaaga, mar baan idhi ragwaa istirinayaa tele xumaan guurso, mar baan idhi tamaandhada ka beer taarkan dhinacaaga edhiloodayay xalay miyandhegiida soo booday sida qalanjo dhaawaca miyaan dhiri hallaynayey ma dhulkaan shabbaa qodi cabdi uu dhalasho waayaa ninka horta diiday inay soo gasho inantaasaa ininka qaado. wuxuu doonaya inuu deg deg u dhinto markuu caanaha siiyey. markay inantaasi soo hadashay inantaasi ay soo degtayna wuxuu yidhi celiya Muuse Biixi waxaa se ka liitay kays casiil waayey ee inankaahina uu joogay madaarka, cumar sayidna wuu joogay, dadka iyo hablaha iyo ummadda iyo maatidana wuxuu ugu sheekeeyaa agaasimo madaxtooyaanay xiniyo Salaax Muusaati. haddaba dumaashidana halkaasaa lagu celiyey, taariikhduna iyadaa isqoreysaa. ninkana hadduu dhinto waa nin reer guuleedo baxlay balaayo arag oo maalin arag oo reer guuleed arag baali macaddahay cismaan garow harku calabka liishaamay alwaalidiisoo gudbinayaaye, macaddahay Ismaaciil halka lagu suumeeyey. haddaad tahay suldaankii raggii hooy balsare iyo haddaad tahay suldaankii ma ciise dhamal iyo cid kastaba ahowo, haddaad tahay suldaankii ma suumeeyey saakaba Ismaaciil Xurre Buubaa. nin lagu doono, nin lagu dee u doono aniga haygu wareegin sida diyaaradda xabashida ay dhegayso. haddaad ku sheer garayn karaysana sheer garee, warkun baan cadeeya jiibadaydaasaan saaranay saaxiib. warkuna isagoo duuman unbu ii kanaa wariyahayga madhinow durano isagoo le this I hold you coming now is multi 40 line 1 is divide the bind is standing near the house. imisaa nin la waayey? miyaan la qaadin inakaahin? miyaan la geynin Dubai? miyaan laga baarin sunta? miyaanu biikay hadlayn oonu ka oranin suntii waraaba ha laygu daray? abtikuun kale maku qoro hadda ma garata. hadda ma garatay? miyaanad markhaati ka ahayn biikay inuu ku yiri waa laysmayn gaaray fanaan buu ahaa? haday xukuumaddani waxay ku shaqaysaan kugu sheegayaa 3 sannadood Tigreygan inta nin la waayey, inta nin la waayey isaaq, inta nin kuwayagool maaha, inta nin la waayey miyaydaan garanayn? inakaahin intoo la qaaday miyaan la geynin bahashii? miyaan sun laga soo shubin? miyaan imaaraadku ka soo shubin? waxaa beenta u sheegaysaan ma munaafiq waad yahaysataa aniga? gabadhaydana been uma sheego, ragna been uma sheego, allayle maraan. rag kala badbaadinayo, kala badbaadinayo inaa waa baluu kaadi arrintaan hubsanay. markaasaanu yidhaahdaa raggii kaadi, markaan hubsanaya arrinta tan iyo xalay iyo tan iyo habeen hore iyo wiigan baraadkan waan ku jiray.
ساكو دبيتري وريها يجي مري نو دورن لو إلى هو محا تليفون يجا بحي إلى هو محا خرش يجا بحي إلى هاي أم بيقول تسنتها أرنتا إسماعيل وربوباء ساعد صوب حي من صهيلة ساعد ود فلين موسان صهيلة ساعد يدير كعانا الله بدك كان يبان صهيلة ساعد يجلس خلوه شباب يبان صهيلة ساعد يوجريري يبان صهيلة ساعد حق الدبوا لعي يبان صهيلة ساعد نختار خلوه قاضي يبان صهيلة ساعد يسنت الله جهله يبان صهيلة ساكن والله قاضي يا بليقوي وحتى هذا ما يقدر أنا نو ولا بدك يساه طبعا نك أكو يلاخذ الدبوا قال الله يلاخذ يا واشق يا يوتشنا كعيدا كبوليس كان يوبينتيسه موسى شنك عيدا كبوليس كان نك أكو يلاخذ إيه دولة دي سيراني واحد هاي هو يدولست إلى هاي محمود حاشبوها إستقى أم رح برنانا تيس الدي هاد دبا عمر سيدو حين يسلاح مطار إن قميل لفاقا مطار نعس عقواوين مطار دقان هالك اللي قلت لي شبعان شو يسمى مطار إلا شبعان يو إسماعيل ربوبا واسكم دي شبعان يو إسماعيل ربوبا والله من إنه إن أين وضجرنا هنا واسكوميره واسكوميره وهذا جمر كعلم الريحان كل سعودي إيد بهذا ملك يقتلها وإحنا هني عيسانا مرا مركاننا وحديانا وشتان الله مركم ولا فقط كشيكيني كير علم الريحان لا يراها وهذا كشيكيني نقدر حد سواني أو إحنا هاي عيد الجرا أو عيسانا مرا هي دم إن هذا ارتم اللي جواد علي دم شنا أنا من اللي جواد علي ما مدار كار هاي ستة مسيحية هذا صلاح الرقة ما حليه هذا رقة وصلاح هذا مش مدار كار هاي ستة وارطول دي تسمع له ربوبا قبل دي ساقادي سي انا اللي يقول لي انا اللي يقول لي يا برتك واركتان بقاليس تشيشبيه برتك واركتان ديقدا كقديقا نكستو ان مغليو نكاسي الى هين ايديمه ويديو عيد كنا ايديمه ويديه اسغا مرودا سو قاديس نينكيدا وريا او صباح او فريده او رجاله وريا وريا او ما تمرارك ميدار كعلن مويانا انا يميد أنا عشورنا نسوقني سباح ما لقي عيين غير قوليدة أو عبد عيسى دم الآذن المطانة والله إن أنا إيمارين إن أنا إيمارين يا تشوقي هل كاسالين هذا نتلع نتلع للي بتشوقي مركز سي كورونا يا كل حسكم محيلا قيلنا يا محيلا قيلنا يا بقار كورونا يا سمرون بوني ما ماشي وتشوقي حقي وتشوقا بوني ولا دير بحاي حقي وأنا كمدارك كري وتشوقا مدارك مو صاحيستي إن تري سجع علي إن قميت إن قميت كلها إنهم قميت إنهم قميت كل راي ووحسك وقرن سوى حك ذا عي اللهي إن دو ذهيبة وحك ذا عي اللهي وحك ذا عي اللهي إنهم كوريون أرسن دانو قرأي تيبان قرنين إله هو قعنتها هي جوي هي الدين بهاش نريد أن وإذا خذ البهات كساق علي إله هو هذي تيسي عور نقطة أو إسماعيل هو ربوبات تيسي نقطة والله ما نخبر ولا نقول حين ونخبرش على نقول حين أو أرب نقول حين on samarroon lagu lahayn on daaroon lagu lahayn oo aan baashi lagu lahayn ilaahay baan ku dhaartay haday caawtiisi noqoto muuse muuse biixii abdibe 12 kii wada fadhiin caanana siiyay oo guna daray sunta iyo wixii la joogay ila kaahin oo arkayseen baa la qaaday aniga kaliga ma qariyo hadaa dadku kaaga qariso anigu wax dhaca ma qariyo hadaa dadku ila cad baan ta sheegta tahay anigu waxa jooga ma qariyo hadii aad ugu waxa jooga qariso inaan gumeed baatay orodo is casil nigis iyo is casil war nigis iyo is casil sharbaad iyo la qashra shark iyo garanka iyo korka sharka korka sareeyo somayn kan xiranay shark iyo garanka iyo ma hooseeya garanka hooseeya garan baatay cimir siidu nigis baatay wallah muusa xidho nigis baatay nigis والله إني قسماتي وحده موسى والله واحد هاي شعره وحده والله واحد هاي منشي لقرن وحده والله شرباداتي والله سلكارك الله استعماله ما نجا تشوجو أو مدارك تشوجو أقاسمة من موسى بحكاية لها نك أي سكراتك إدلك وسوا هالجمي إسماعيل والربوبة إيه مشايتك ودمك قراراته الرمان كلام الله سكتك oo imirwadiisi qaadanayso ayaan dabeytana u dhaqtar geeyneyso oo tigir kula ugu go'an yahay ayaan yeeli laha in gabadha shabcaan anoo madaarka jooga ayaa gabadha shabcaan la xirinaya oo shabcaan qaadayso inaan gumeediyo doqonkii adigoo yar baan kooga cagahaaga waaweyn adoo jimacada joogaan kooga foosta gobolatiba la inaan markuu reebin maanta halka sabaax lagu celiyey wuxuu yiri waa yar ahayn حسين حسن بقى لقاها يا وإن أيه قبل لا يساكل لأنتي بل قبل لا يقيسون كان إذا قال واحد كتري بل ليك أقل حسن واحد كتري لقيسون حسين حسن بقى ولا الكيل اللي دي لو حينا محالة ودلا
نعم وسوب هذا وحنا ولا كي بحال قدرة وسوب هذا وحنا ولا كي بحال قدرة قبل لي بهذا كي هالشيء واحد يقول ولا كي بحسه القدرة يجوا مركزنا ما بحسه نايت واقو بري يسوق يا أبو تصور تقول أنت خلاص كي هالشيء مركو تليفونك كوسو دريي او كلي هاي تشوتشي مي انا اوران كارين ان انكوميد يو ان انكوميد كولاي اسماعيل هو الربوبايه خا تاريخ بلان اسماعيل هو الربوبايه تنسو هالقبي اسماعيل هو الربوبايه كا قوم بلان اسماعيل هو الربوبايه ان ادو غيد اسماعيل هو الربوبايه ادو غيد وريا وريا اسنين كا قوم بلان ان قريره ها يو ان وخدي سي اقونتنا كا قبلنا وا مرودي سي با هيدا الى ان غوميد با تحاي ان عذر ان غوغوريده كو ميريسته مو واخ كلا كو ميريستا عذر باد كو ميريستا غوغوردا عذر باد كو ميريستا ان ناس كد ان عذر باد كو ميريستا مو واخ كلا اد كلاتو ميش او فريدا سو ما بوغتيد او ما عيلنيد او قاحا لغو ما عيلين او اسماعيل ربوبا كومو اور كومو اورن جيرين ور نغه جوغ واخ لا هادلينا نيمان مريكانا او اسينتا او سو قادينا ديس اي هول يو كامين او رساسي چوگ مانی تادی ماه چهلیم چهل کلا صبح عاد کو حاس هم میرن سو ما اورستید یه وحی قا حدا کاس هم ری وحی هذا کیگا کسو گویی آون هذا کیگا وحی کسو گویی آون این انجمید لامبر ون دقن لامبر ون دلی لامبر ون تاریخ حمل لامبر ون هر کدگاری سکو ارکت ها تو چی عبور ختاری یه هدی او تاری سو قبرت کیسه افرت مرايدود بکش بیه کایر وارم گرتن لبدا قعمودنا كتبية لبدا قعمودنا كتبية والله مركز ساوي سوى تتيارته إساقا حفيز كفردي تليفون كان موسى وصوتري ودبا تنكويني قبل ناس واحد قادسة إسماعيل الربوباء وانا صعدا مدارك أنا قال هايستا أدوكو ما هايستين علي ملكا كان سوى قد بني يا وامحي أنا أقول واحد هلوم ما سوى قد بيا تالنا وانكسينا يا هدي كلكم كفرية كلكم مسلمة يو إلى أيها عذابه فهذا والله كل ما قبته إذا قلنا كل ما قبوا قنبورنا كل ما قبوا هبر والله كل ما قبته أربنا كل ما قبوا هبر شعلنا كل ما قبته هل كأي تجنا بعيرة ترى ذا موريد بفديه هل كأقوم نمر نكاسك كأنا كاسنا هل كأي فديه أنت أسي أي كذا عري نكره ولا بل لقط توكتي هل كأي فديه نكره سمتر لقط دلي أنت أيا قري يا سيد مي يي نك هبر شعل لقط قصري يا نمي يي بعد الله يا شوقي داري بودك أديك شوقي حين يصلح هنا حين يصلح نجس إلا نجس شربات إلا شربات بلا كرسوري إلا بلا كرسوري وأنا أشعر أنني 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 أشعر وردل ألا كبدي دل ألا كبدي دل ألا كبدي وما شهد كل رتيه تيه تقول إنت إلا ما بقولوا كنونينو بحرنا مريا لا بقولوا كنونينو يونسي لا بقولوا كنونينو إسحاق كل إنتين هلكني يدو برت الديارة ضعي فريسة طلع إسكه هلاي ولا بقولوا كنونينو كل إنتين دل ألا كبدي مياد ما قاعد قرن ويدي إلى شو مياد قرن ويدي حني إسلام مركي هدرس عسلي الكورونيت خويرة هذه عربات شيء كساي إذن ما علين كتناقي ناس بلاش وحكا سميا نوراي مانيسا باتشوية باتشون تبلاشي منيكا سكراتكا اي دلكا وشو هالكبي اي اسماعيل الربوباء اي اديكا همين هوركا صوبحي اي اد عانها جيرا سيسي اي سنتا او قدرتي اي اد ليدي قبلني سي علي موسو تاقين اقوميدي وين اقوميد كل راي دور دور عدر علي ما نتاكو تراي اور دور عدر علي نعلا هو يدا ما تراي وار ما تراي دور دور عدر علي ما تراهي ما كهذا شد اديكا ورحضور لنتا اسماعيل الربوباء اديكا أدوكو تي قال لهيد بن عليسي وردلا أنا قمر بينك مغلسا والله يبان الخير اللي يبان نخا هذي كريم بهذا من نخا هذي كريم وإن قمت شخصية ديسة ونعس وي دقن وي هل كدماشي اللي قو علني أما إن هذير تي اللي قو علني أما مرود السياسي اللي قو علني أما التقاضي سي أقرمني سي اللي قو علني إيه السباح اللي قو علني إيه أنقرنا يوحان إنا مبرتاك قادي إيري بوتك هي قوليلة هو غير أيضا إيه يسقبا إيه أنتو يسقوا تري ودلك وصوت تري والله إنا مصبح يعمل صوت تري يبلاه يطلعه قال له هم يبوا مصبح أنتو إنا مساق حسيس ديتنا شن يا أفرت الله جرحها هم يكسو حتى وشن يا أفرت كهبل ولدي وليا إيش يبلي أبو كوني مكاني لبنا
هدبا يدغيسو نينكا لا يرا خبون بان لدع يا تايركا هداد ادغو قرين تيرتي سنتي بيكي برتاك شيغي هداد ادغو قرين تيرتي سنتي اينا كاهين هداد ادغو قرين تيرتي سنتا كوودا مودن اي مكان ارغو خبايو سكراد يهي او دختركي او كهلاي ان عانوه عبي كوغو دنبيسي عنتدي كوغو دنبيسي با سن لوغو قدراي دختركي با كويري ما نغا كويري ما نغا جوغي ما نغا صوتوري ما نغا ديني ما ني ارغ باليري بلايو بلايو ما ني ارغ باليري او ما ني باس ارغو خير غوري ارغ باليو ورا دوني كاسيت انتو تاريخ ري سلطان رشيد كوتراده كوتراده حكي داي كوتري سي ده كوترادو اما كان ارسو اما كودرو واحد او دونن سي كان يرنا اينن غوبيدنمدا راعيا هلك اينن تلو علي قاديسي اي مرودا قاريغا اشرفتي كرامه ده انو انو نغيسي هينا اقرا انو نغيسي ما والله يا محمود حاشي عبدي اي حكومه دي موسى بيحيين سيرايو نيكو وسيركي سدوار اومه لحبنانا كان علي نين اومه لحبنان او والله انو الى سلميشي سو مدحبناناي قف موسى وشقيا يا افرت لو ريال وشقيا قف مدح فنانين الكل بلنك يسقوا هرجيسه تاغن او اري بولكي سي تاغن او برت رجيس كو عين تاغن او هلك وساردي سي تاغن ان اديرتي رمه لك عليا كوارو اونن عيسى دملا دل يا لك بد دل لي قال لك بدها شقط ميل بي تاغت حيتا حيتا اساغنم اسلامش استاغتا سومالي ما لو هيليا اسلام لي ما قفكو هيليا دمر هان بو هيليا وحن بو قفكو حيصرا وحن بو قفكو حيريا وحن بو قفكو حيتا وحن قفكو حيريا قفكو تراكو سوكلا يا تكلكو سوكوستي حيتا وحن حيريا وضد الشرع حيتا وحن حيريا هو ينمدا ان النمدا ضد نمدا كرامدا حتى المحكي لو كلي اد قرويدي منا على بحيدا قلت قرويدي هداد واحد كلا قرن ويدي من على بيرنت كلا حس علم بيت قرن ويدي هداد واحد كلا قرن ويدي من انت نسات علم بيت قرن ويدي هداد قرن ويدي من عيسى نمر بيت قرن ويدي بل ما حد قرن بل وحبي مياد وحبي هاي هاي وحبي هاي مياد هاي وحبي هاي مياد هاي ما دام دار هاي استا ما يصير تد مدار كم موسى استا ما تصير تو سير دي موسى استا كم بك كم تير نقص باتي كم بك كم تير الشربات باتي كم بك كم تير ناقت هذا نبريت له العلي إلى قبيديو تاد قبطو انا بتيغا وهاينا بريتو لو هل عليو اي انت كاشان بوري نسي وانا قانا وريا تانا هل عليا وريا هل عليا تانا تا تاد قبطي يا صباح واي اسكمت ان انت هرغيسي جوجتا اساقي يا صباحنا واي اسكمت ان انت ريل سومالي لان يا صباحنا واي اسكمت ان انت غير حجيسي يا صباحنا واي اسكمت ان انت عربي يا صباحنا واي اسكمت أديك أفديي أو دم جراشوغي أو وذا قنت أساتين أو وذا نيجس كأساتين أو وذا فوست قبلنا أساتين أو وحاول مرن باتيني وحديدين شيء جاون ما عدا هاي عثمان جرو هلكو عرب كلي شامي هدول نكاسدين تري كاسيل قولي هدول نكاسدين تو نكاسيل قولي دكتور كل وعدين سوتيس أنا كم أنا عدين ما نامبارين دكتورنا ما راي warkay gooriya mid inoo durno ee anigu aanu diray ayuun baa is ii keenay warqadina waatan la isoo dira atan mobile kaliigu jirtay to dhaqtarku soo qoray baa mobile kaliigu jirtay anigu ma aqaan minni da wariya waxaan ku sheegayaa hadaba waa la qaadiyaa baa ilaa duu dhaxda ku sii goona muusad ku leeday haday inaan gubeednimo inaan la celiyay iyo sadex la celiyay iyo ficil inaan la celiyay oo waliba de boqoradiya oo inaan la celiyay oo mid oo ninkeedii ku socotay oo aan seven nasiin suuq nasiin inaan gubeedka horta celiyay inaan gubeedka iyo nigiskiisa inaan gubeedka iyo nigiskiisa waxba isba dhaamaan inaan gubeedku waa muuse nigiskuna waa ka yimid lama shaah xaraan haysta war dadka iyo beenta ka dadka dadka beenta ka dad oo dadka magaca ummada hanagu ceebayn ilaahay ceebtaada ma asture ilaahay ceebtaada ma asture halkii baaba taagnayd sabax lagu celinayay halkii baaba taagnayd ba siyaasiga weyn gabadhiisa lagu celinayay halkii baaba taagnayd in reer guuleedo cabdi ciise lagu celinayay halkii baaba taagnayd in garxadsa lagu celinayay halkii baaba taagnayd in isaaq lagu celinayay in gumeediyo wuxuu u soo maray ismaaciil hurre buuba annaha beenu ma soo qaban muuse biixina habeenu ma soo qaban dalka siigis ragu markuu siyaasadda ku hayaa halkii xaqiiqada laakiin la sheega xaqiiqada ayaa laakiin la sheega walya war masiirayo jooga ayaas ayaas bacayl hor buuba oo ay wada joogeen diri dhaba oo ay wada joogeen adduunka oo ay wada joogeen wariyaha marwe qaadisa ka celila wariyaha waa inaan gumeed heermiyeya wariyaha waa inaan gumeed xuquuqda haysto wariyaha waa inaan gumeed isaga ku kooban wariyaha xuquuqda deelama qaban reesmatar
وليا أمتنا لما قبطوا وليا وليا خبر وديا لما قبطوا عقدتنا وليا دي وحنا وصدر عقدة ديسان ما نان أرق وخبر ولا ما نان أرق وحساعد مصصدر عقدة ديسان ما نان أرق ما نان أرق وحسنان دي قول نتاي ما نان أرق دي وحناس كي هو يدين كم يريسان يا أردو تي حد با عادرنا توري تتقاطر ناس كبا قوصة إنا قميدي وإنا قميد خلال تمر كون لفعل تبا إنا قميدي وإنا قميد خلال إنتو توري قادتو أردو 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 إنتو تساوق بطو كسو قوصتي أرد إنا قميد باتي أسكاسا تلقى قرر إسا مدحويناني أدو الدمر خيق لفعل تبا طب خدنا ويرك وسوق قد ساق محل ولا ينلي نعلى بيت قال وين نقول هكتي وردنا له برساقة خدنا أنا ساقة ما تري عروت وتولين أنا برساقة هالجيس خبرونه أو تلا لي قريتو بل دمر خيجي بتخب قني سيد مدار كحيلنيسة دمر خيجي بتخب قني سيد مدار كحيلنيسة ما تاريخ وين نقطة حي نقطة سنة لي إيش يجي سافر نيس وريا سادي إيش يجي سافر نيس نيس كل شو واركو هبرش على كل شو جنا وين نيسيو واركو صبروني كل شو جنا وين نيسيو واركو جرحسي كل شو جنا وين نيسيو waar ku wax ku shaqeeyana waa nigi siyo waar ninki diirna waa ki siiraay raay waar ninki diirna waa ki in inas in taay riyal raay waar ninki diirna waa ki tii tu raay waar ninki diirna waa ti in in oo taay riyal marku iska iska ba fariistay iska jooga waar ninki soo reer Soomaaliland oo qisqisaya oo qajiraya oo wax noqonaya muuse xilna uma qabto umana soo doonto doqonkii nin liita u soo doonta yar kanaan sheegaya agaasimaa madar kaanay تمر كي عروت كل الدين نيجس كي موسى توريا وريا شربات دي موسى توريا وريا فوست قبل دي موسى توريا وريا تيم با توريا وريا واحد كدر تين قميديو رجيل لغيري اي انك يا ارتهان عيد قلا وحيري انك يا ارتهان عيد قلا وان اسكو الاام كل ما اركي كعسدي ودا لو جرو الله هيو ابو ريتان كي غوري ممل ليلابو أفان عيد قلوا وقوا يا إما عاد بحين أنت يبها العيد يا حين عاد ما أدري ما بهاك وشاي وبهاك لما راي ومركا نيكا وقاي مركا مكا بيا يقول لي قد داي الحرب فاري قد داي يقول سلوار ما يقبل يبها لما بينهم قال لي كاسير بها لما بالجيل هذه نوال عصتا إنا جينا لمن يجينا وين ثاني ما يدي يقدين مركا سال وا يوم مركا بها لما والرجال اللي ما نطقطق تاعي أتشي أنا يصدق يرير حسن عيسي علابي يعني ما كده ما يدير وريا وما انتي لما يلحق لما خلي تين تين مال يريا سديت كري ريل ليبان خلي تين بقول كنو ريا حس خلي تين ايه رب السل جوا اسي ايه جيل بحر ما الله قالي ايه اي دقيل ودين الدفاعين قيل ودين كل تين جبي جي سوا إلا يه والله هنا القاضي هنا هشاب لما نستا بب بب وريا وريا مركز سال دي قوم مدار كي تشوغا بلاك مدار كي ادي قوم تشوغا ايه ورقي لقى بقى تشريبا ورقي بحر ما ليه قاني ورقي دوت الحا ورقي دغل الحا ورقي دريت الحا ورقي دين تي قاني ورقي سبح دي قاني ورقي حبد دي قاني اياد نيجس نقونيس ها نيجس ها خاطر موسى صلاح وا طال خمرسا والله ايش هي ها صلاح وين العيسى صلاح وين العيسى نايا صلاح صلاحي صلاح ولا لا وحي موسى الى صلاح ولا لا واحد يشا انت يا ريت تكون قوال ولا har waxan ku socdaayeen odaygii ma soo qaaday ma yaraalo wax walaal la yigu moosa walaal la saaday moosa ay walaal la saaday moosa walaal la saaday walaal moosa ay ay la saaday ah ay ay la saaday nacala bayoons yooski wayaa baadi ay yaafta baadna bol bayaa umadii ay yaafta ila kaayno la socdaa yaabay dadkii ay yaabay har miyad waan tibeeliin har gabadhu ninke may hore yaa hore yaa so meshi imeesi aniga soo tukan ka imeesi aniga so imeesi hore yaa madax soo imeesi aniga صباح الخير مالي بن ها ها أوتك مكاسو هيا صباح صباحي صباح صباحي ولا لا موسى لا صار لي دي يلا ده متى بدر راعي ده تاريخ ده ساقوت هل إلا يوم الدين إلا يوم الدين هل كأكو أركتان هل كأكو أركتان علي صدا وشوا مقاحيا ما ركتي وحوار ترى هديني وريني ما كنا فوق إيو بحر ده ما إيو إساق بقى لكنها ما خد مرتي هدوش عبور كيش سويت هاجو شاه هل خلقوا قوم مارت وصخ من قحيا إن هذا بينه أنت تسوي سوق هذا مع الجاري دي سمع على داقة تسوق قصي تاسد يستاهل شادي نجسيو إلا نجس ها ورا شبعان بان ولا الله يرجع إلى هيك علي ها ورا شبعان بان ولا الله يرجع إلى هيك قام
هاوران إن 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 موريد وير حبانو إن ما ديرني يركح إيه حنين ترى هاوران غير لي ما بار إلى هي ما كقادي هاوران البحر لا بار إلى هي ما كقادي هاوران الهرنت داود بار إلى ما كأن لك كقادي هاوران وحي عبوري أدين تي كل إنت تليفونك إن تودي دماشي لي إلهي ما ميانو قرنين وحواه إلهي ما قرن ميسين ألا كحن موسى أديك كحن موسى إن قميد فوق ال إن قميد إن قميد فوق ال إن قميد أدي أدبر دي سلامية وحن دمانتين بإيدين سوشيلية لبضل نبريها كاكد عحي أنا قبر كبر سوتيني أن إن قميد نمد هرتو خروا حال موسى بيه عبدي إن قميد ويهي إن تايق عليا إن تايق عليهم رقي مستاوغو بقنايا ناقي قرحيس مستاوغو بقنايا الرمي أشار نقا هيسو بي هوران وحن قرصن لي شوك دون بطهي صادقية فايسة على وارا شوك إيا حرسي على حاج حاسا دلك هاي نقد منينا أروح أساسا نصر قاض الله إنا وصان الله ما كسلي كسلي عذر وار كس والله إنتان ملك قرف أنكو قرف تمام الله عذر كسلي ملك أصان الله عذر كسلي عذر بانو العروب كسلي عذر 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 كسلي كسلي هبلاي كسلي سبح كسلي كان عليسي كسلي أبالك كتبت كوسي داي أماشي إلى هجومة تهوية ده هوس أماشي كوسي داي الرجع الرجع كوسي داي واحد إذا جميت كأ إذا جميت كأ إن مدحوينا هين عاقلك عاقلك أنا كسي اللي تا واحد كوري تيف عاقلك ماشى وريا هبل الله في عتبه يا إذا جميت درج إلى هاي الناس كيسون قصة لو تقي إذا جميت درج وأنا نجا هبل أول بيت لشو شرف يا كرامي أسباب تيجي مودنتي من إليين أنا وين هبل ولا من العليين هذا الحكومة ده هيستو من أين العليين هذي تحرس التماطي يقول والله العليين يقول والله يدعين إن المدار كوب جبل لا والله يا أو بالله يا أو الله يا تطلقا يتديمي يترقني بابا هذا ما إن جميت كاسو ميل بوشقية ورني وروبا من ما يدين شيئا بيل كاستو سومال لانو إمغلسان وسيرك ماشة كتشرة إيه الهمودين وكيد دبق لها بلا يسحاك على ذي كنا سباح بوكعر كنا سباح بوكعر ولا من لوك الحجز من سباح بوكعر من حبلي يسحاك بوكعر ايه كيف كوا سمر هو كو يوغاس كعين لي بلو فيرسو ان كوا كلاي هالك تشوبا وكوا يني بقر بور مدو بقر بور مدو وريا بقر بور مدو اي همين كستوي هذا يو سوغرين بركا سو على مريحه الى هي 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 ما بقر يو سوغرين ها يو سوغرين ها حبل بوك هي هي بركا سو بقر بور مدو لحظه ما بقر انا ليك ما قفصري وروح با الى هايستا اورا وحنا دركيغا كو سوغينيا وا اسم دانتي دشيد باتيني يركاسو ددك ها كو اورنين وحنا هي اغاسمي ها كو اورنين اغاسماي ددك ها كورن من منار ما هاي استعدادك ها كورن من قرن بانو شقي انت ميلي سو تاكتو ها اورن من واحد خطر هذا واحد هاي انو نيك التليفون كل لو صوت لك ويا تبعتها ان هذا ما يلي سحاقات ان هذا موسى يقول لي دي هذا تبو صار ها ان هذا ما يلي هيك يقول هذا تاي ها ان هذا دي بنو قو دي بنو ان انت ني بعد يا ردي بو صارت ان غمي دي اظن ان عيسى دمرا ان غمي شو قال ان غمي وريا اداي كو خوبنتي أداي كم كوبن تواري عيسى لما نكم كوبنا إذا جلنا كم كوبنا وريا إسحاقنا كم كوبنا وريا خبر والله كم كوبنا وريا بكر موسى كم كوبنا وريا بلال يقبضون كم كوبنا وريا نعل بيورسنا كم كوبنا وريا نعل ببهديلنا كم كوبنا وريا جرحس إينا على بقبورنا كم كوبنا وريا نعل بعبد الله زغاغي قاسم تونا كم كوبنا أنا مش تاجنا أديك أنا تشوقي أديك أنا تليفون كله قوس أدري أديك أنا إيه أنت وتري لا يا أنا سواحي أنا والله أنا سواحي أنا والله أنا كاتونا يا أنا والله أنا شغل اللي جري أنا والله أنا إيل أنا والله تكر كلام بخنا يا أنا والله دي أنا كل نقو إنك إلهي أبتار الله ما أستر أبتار الله ما أستر وأرتاق تقول بجري أنا إذا كحرسينا يا ويسكنا ما نسا وحول أبوه يسكنا ما نيا يعني لبعض النبرين إدين شيء جيو إن بطن أسوق لا يوحوي اسمع عليه الرب وباه طول لنتو والله موسى بيحكوا لي شو يقول له إيه دقاو قل حاجة سو يا إستاق أبو لقيس هذا هو بيع أنا أنتان كان عارف كوه هيني معي من علمه وكيجو وعينه تقولي
هدي دقيسة لما هي طبعاً كيف كسب حبيبي ده توي ده استغاو يا راي أنا قيل بي ودعبين أنا قيل أي ودعبين قيل ما شو واحد رئيس بوري أبتدي بقى يبي إسماعيل هو ربو باي أنا وصل لسه هبر وليد كبير دين إما خبايك هدو عاد قربت أنتو والهبر وليد كبير دين هبر شعلنا إيدي كبير دين أربنا إيدي كبير دين قال كي يقول كدايو هداي كوندر كورو لافتو قدمتي سو دون تشري جيسي ميجين أبتي قال لي أنا قال ما خلص لسه أبتي تسافر خلص تاعي أبتي أنا قال ما خلص لسه يا أنا أنت إني ما تسوي ذي بوك عيا ود بيو حقص يصير تتطبات كونون نلو إستاق إستاق كدش هر مكان مود يصير وهر مكان مود يصير برقة تريا وهر برقة تريا الذي هين وهر برقة تريا إستاق كوا خبر ولا يعرفوا عربي عرش يا كذا أنا ما ولا هيا أنت نلو السميان وقمان هيا أنت نلو الوايان وقمان هيا انتو تقريقا سي تشري صدق السندو وريا انا قوان هيابان كورا والله يو بالله يو طلاحيا انت النين قاري يا سعضي انو سميي واحد دبو وحيك روضن وحواها دورنين الهي نو دونتو الهي او دونتو الهي بادت كانت دي نولا يباد بل دونتو انا قو كانوا باردين شيئا ياون هادو ايما كديرون نكا يريم مقاشاي ما عادة هاي عثمان قرو هالكو حرب خلي شاما عثمان قرو نرقو لدب ما عدا هاي عثمان قرو هلكو عارف كل شيء الله هياي إسألوا اللباح بحدو سب النجات شوضو سريان كي آنك يحدو سيري تري وايو سنتين هدو سنة وداد صومن كاه هذا سرقة قدور يحدو سحدة دريهيسة يسوون سد وين قبل هدي سعد قدون شيل كني كسو قاري أنا اسمك سو قاري قليل كوك قاضي أنا اسمك قاضي وأروح تنا دقيسو دختر كل جينا الصن عنتي قدم بيسير عنتي أي الصن الله يبلون هيا ويدي دي مدحتو يدا صباح فاطمي وصباح واحد ويديسا واحد ويديسا واحد والبني كلمة ويدي صباح واحد إن قميد نمدي إلي واحد إن قميد إن قميد نمدي إلي لمن إن راع يركا إذا يرى هلاقا سيمانا هاي برط قوارك تنقاري يسي كتو تبيع هلكا قوارك تن ونقس موسي وشربات موسي هلكا قوارك تن كوكوبي داريس إيش قاعد نقول دينه شبعان كل لافة خير ليمان كل لافة بحرنا من كل لافة إن جولات كل لافة إن يورس كل لافة تلقى كل لافة قنبور كل لافة إسحاء كل لافة كرحاتس كل لافة إساق كل لافة هبرش على كل لافة إساق نبض كل لافة وح وح ده وح وما هبل لكن جوبة داريس يمشي كوارك تام جوبة أنا إلي لا يو بالله أو طلاه ولا يو بالله أو طلاه والله وبالله وطلاه قبلني عمر سيدي با ايا لعلمي انا قول برتاجوغا والله ما انا يارين ما ينتين عمر ذو دلشا ايا الذي والعلمي والله كيقول يرهدي بالله يطلاه انا قول حلحيا ربي بان كنارتي وهدان دودي ويامان وهدان دودي اذيرين هين وهدان ناشر عان المادير هين واحد دانا نيني ساقاهين تنبانو واحد دانا نينجل حاجي ساقاهين واحد دانا نينعيدا قراءاهين واحد دانا نينقاشان بوراهين نعلاب يدوارنتي واحد دانا ساچنكي هين دي واحد دانا نعدي قهير هين واحد دانا يومان الله نقول واحد دانا محمد موقع هين يا ذيذي شبعان باقي بليس العلنية يا ذيذي وين العلنية يا ذيذي دي يا ذيذي دي عروي يا ذيذي دي فايسرو هاروان كاقتلي ناشقلة إما كنا يدنا سودين يا صدحنا وين كدي ليا والله يا بالله يا طلاه يا قبل شبعان صدح ما والله كدي ليا مدارك هنا وين شو سونو مادي من مداركها ها سير نوتي هذا قبل شبعان وعلي أنو أنت سكور الله عرو حس يوم الحوينان أنت سكور الله إن فيس يوم الحوينان أنت سكور الله أبى تشوف بقى تحلك هذا نيم كانوا ترين نور تي في جس كويرينا إن أنت شبعان كاريو أدق علي يا ذي وين علي يعني بحرنا مرة يا ذي نبهر لبنان قبل دي سعرية يا ذي شبعان كل ميو هاي قبل دي سعرية سيلو عليمين عمر دو دي دارين يا لو عليمين نقل حق سعر يا لو علي يا ذي علي يا ذي ذي قال يو ديان نقايم قال يو ذي قدر علي عشق الله بنا وقال علي نمينو قعان تهينتون سوق السلامان الله اسكبير هو يدي قطي دي كواسي قطي قطي درش مرحل كابتي الله ينانا قبل نادو احكرا قويل هذين ابتي بل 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 ابتي بل تامر دع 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 نقل قلال نانا كوالك ديالة خساري مر ابتي هلقا مر بل ابتي ايا وريا ان غورنا شقدن وين سكي تجلا شرفتان قادن لا مقعان قادن لا كوبني مدان قادن لا رغني مدان قادن لا دني مدان قادن لا اسلام مدان قادن لا نصر مدان قادن لا ودلل سنان قادن لا حقا قادن لا انو كويتشو
لكن كل واحد شان بدي ما شمس العرب ولا ما شمس كارعيت هذا الله ما استره والسلام عليكم ورحمة الله وبركاته ورحبا يا نيو أدمان وعريس نحي وحبا يا نهضر إلى سي دركن إلى قابناني إلى دركني وحب كسو قوي هدو لك أصدر انت موسى كل ليدي عاني هو دم بيوسي يوم با صلى الله عليه دي هدي إلى التاسع إن نقطينا وحب كل ليدي موسى بيحي وما تكرر لك ما وضع صاره موسى بيحي يا كاير بكل لين كاس الله صار الله كنيسة وش ذا وقريري وين أنتي وتجي ولا ولا يريا ولا ولا يريا ولا الصباح صباح ما كنا حضيبة صباح ما كنا حضيبة إلى ما يجوا وين حضي على حد هو يسوي تل صباح الله خو السلام عليكم ورحمة الله وبركاته وعيب هذا والله ينال ولا هي ولا جاستوين ركضنا بمقع إياه هي مقع الرسول تيوجد وينين ما انت قالتي انا قاعد بخو سلامي الدنيا دنا والله نوران دنيا دنا ويس كي ودي تشوقي تي الله نوي نقرو تنا بوي كقرح ادمك الهي سلام شعرها اما حقا ايمان ادمك الهي سلام شعرها اما وانا قناي وانا قنا ديد ويس رغداي تي الله خدعي دونتا يا عدل كصلي يا رجا اورلين هيبا صباح كصلي صباح صباح كصلي تي مدارك لي عليه كصلي هو يداي شكو بل كصلي كوصلي صباح والله وبالله وطلاه إني كدعي إله هو وحن كابريا إله هو وحن كابريا سيدني وإن قمي نمي وحلا وحر إله هو متشي وادقي إله هو نمغري يا عسى وجه الله سيدني وحلا اكتماه إله هو الدنب تي يرقي ديرنا دق دقو كعي والسلام عليكم.